چاروک چارگ ءَ اتاں، تو ہمے کہ انسانی حقوقانی بابت ءَ گپ کنگ ءَ اتاں کہ کجا پالو بیتگ۔ گڑا اے وہد ءَ سپریم کورٹ ءَ روگ، سپریم کورٹ ءَ شمارا چی توقع است او اے قانونی طریقہ کار چی ہے؟ سپریم کورٹ چی کت کنت؟ اصل ایش کہ سر، روز اول ءَ چہ بی وائی سی، بی وائی سی ءِ لیڈرشپ ءَ اور تقریباً ہر بلوچ ایکٹیوسٹ، ہیومن رائٹ ایکٹیوسٹ چہ اے گپ جتا کہ ما گوشتا آئین اور قانونی جدوجہد، انسانی حقوق کے جدوجہد، آئی پشتا یک پولیٹیکل میکانزم بوتا۔ ریاست ہر ٹائم گپ جتا کہ جی بلوچ کہ استے ٹیبل ٹاک نہ کا، آئینی اور قانونی گپ نہ جا، مذاکرات نہ کا۔ نو خاص کر آئی ءَ ملیٹنٹسانی بارے ءَ گپ جتا۔ اے کہ فیملیز آں، ایشان توکا گوں لواحقین گوں ایکسٹرا جوڈیشل کلنگ ءِ خلاف گپ جنگا ہاں، مسنگ پرسنانی حوالے ءَ گپ جنگا ہاں، فری اینڈ فیئر ٹرائل ءِ گپ جنگا، دگہ بی وائی سی ءَ چے کرتا؟ صرف ہمے چیز کرتا نا۔ ایشانا اے اپرچونٹی دئیگا نہ، بلوچ ءَ دنیا ءَ پیش دارگی بوتا کہ جی بچار من پرامن جدوجہد کنگا ہوں، من آئینی قانونی جدوجہد کنگا ہوں، کورٹ آئی، آئین آئی، عدلیہ آئی، ہما کہ قانونی طریقہ کار آ سجے آئی گا، آئی باوجود آ اے چیزاں نوں منگ ءَ، وتی آئین اور قانون ءَ وائلیٹ کنگ ءَ۔ روز اول ءَ چہ بچار، ساری آئی طریقہ بوتا، نواب نوروز ءَ چہ بگر آغا عبدالکریم، آغا عبدالکریم ءَ چہ بگر 73 ءِ لیڈرشپ اسکا قرآن ءِ سرا دھوکہ داتا۔ ہر ٹائم ءَ دھوکہ داتا۔ ایون 1900، مطلب، 40 ءَ چہ بلوچ ءِ گوما دھوکہ بوگ ءَ ایں۔ بلوچ ءِ اولی کہ ریاست ءِ وکیل ءَ، آئی ریاست ءَ، آئی ءَ باقاعدہ چے کاں، آئی سروسز آن ہائر کاں، آئی سروسز آن پے کاں۔ بحیثیت وکیل آ اولی مرد وتی کلائنٹ ءِ گوما دھوکہ کاں۔ فیساں بھی زوری۔ اور من ترا اے گوشگا ہوں کہ بلوچ ریاست ءِ فیس ءَ چہ ہمے وکیل صاحبہ ممبئی ءَ وتی گس بہا زرتا، ای پیمنٹ ریاست کلات اور خان کلات ءَ کرتا۔ آئی باوجود آئی ءَ دھوکہ دات۔ پدا آغا عبدالکریم ءِ گوما دھوکہ، نوروز خان ءِ گوما دھوکہ، شروع ءَ قسم قرآن ءِ دھوکہ بوتا، بحیثیت کلائنٹ دھوکہ داتا کہ اے on record part of the history ہے۔ نو وتی کورٹ ءَ بلوچ ءِ خلاف استعمال کنگ ءَ ایں، انچیں ایکٹس کارگ ءَ ایں، انچیں بل پاس کنگ ءَ ایں کہ اودا بلوچ ءَ انسان ہی نہ سمجھگ ءَ ایں، بلوچ ءِ جینوسائیڈ کنگ ءَ ایں۔ ہر جاگہ تو بچار انچیں بل، نو اے پریونٹیو ڈیٹینشن، ٹھیک ہے، ہمیں کہ روہنگا مسلمانانی خلاف چائنا کو ہما ماڈل ایشاں زرتا کہ ادا بغیر کورٹ ءَ پیش کنگ ءَ، بغیر ثبوت ءَ، شک ءِ بنیاد ءَ یک انسان ءَ ما بند کناں سیلانی توکا۔ تو ادا کہ کس گوشی جی جیل ءَ بی وائی سی لیڈرشپ ءَ انسانی حقوق کے ہما رائٹس دیگ بوگا یا دیگ نہ بوگا، ایشی ءَ کس چون چاری؟ اے مسنگ پرسنز 15 15 سالے بندہ، 20 20 سالے بندہ، ہچ کورٹ ءَ آہانا پیش کنگا نے، ایشی ءَ کس چون چاری؟ جی سجے چیز سمجھگ لوٹ۔ پدا گوش مرچانا لاشاں دیگا نے، لاشانا وتی مرضی ءَ کل کنگ۔ بھئی، زندہ انسانے سیاسی موقف ءِ گوما ترا اختلاف بوت کت کن۔ لاش یو این چارٹر گوشی آئی احترام کنگی، اسلام گوشی آئی احترام کنگی، روایت گوشاں کہ آئی احترام کنگی، چاہے دشمنی بھی بہ بی، لہتے روایت استا۔ نو آ روایتانا پامال کنگ ءَ، لاش ءِ گوما ترا چے اختلاف ہے کہ تو لواحقین نہ دے، وتی حساب ءَ آ گوشگ ءَ کل کنگ ءَ، کل کنگ ءَ نہ کنگ ءَ، انچو دور داتگ ءَ کچکان وارتا یا آئی باڈی پارٹس کشتگ کہ انچو نشتر ہاسپٹل ءَ بو، کس نہ زان۔ تو ادا انسانیت کجا، ہیومن رائٹس کجا، ادا رائٹس ءِ گپ اور ڈیمانڈ کنگ بوت کت نہ کن۔ باز چیز مارا شمارا سمجھگی نہیں، سمجھگی ہے۔ وہدے کہ یک سوسائٹی ءِ توکا، یک راج ءِ سرزمین ءِ سرا یک موومنٹ چلی، ادا ترا وار زون ءِ اصول کا اپلیکیبل با، وار زون ءِ قانون ادا اپلیکیبل بی۔ ادا ایگزسٹنگ لا ایگزسٹ ہی نہ کا، ادا ترا چونکہ کالونی حساب ءَ ڈیل کنگ ءَ، تو اے ڈیمانڈ کنگ جی من انسان ہوں، منا انسان پسند، تئی زمین ءَ نہ منی، تئی زبان ءَ نہ منی، تئی ہسٹری ءِ جینوسائیڈ کنگ ءَ، تئی ریسورسز ءَ نہ منگ ءَ، ترا کجا منی کہ تو یک قوم ءِ زبان ءِ بنیاد ءَ ترا تقسیم کنگ ءَ، علاقہ ءِ بنیاد ءَ ترا تقسیم کنگ ءِ کوشش کنگ ءَ، قبیلہ ءِ بنیاد ءَ ترا تقسیم کنگ ءِ کوشش کنگ ءَ۔ تو اے چیز بلوچ ءَ انڈرسٹینڈ کنگ لوٹی کہ پولیٹیکلی گراؤنڈ ءَ بلوچ۔ من ادے سرفیس ءَ باز ٹائم ءَ گوشاں جی، ما سرفیس والا پورا من سرفیس والا ڈیسائیڈ بکناں کہ آ چے لوٹاں۔ نوں تو ایم پی اے و ایم این ایز یعنی بھی زاگ مس کنگ بوگا ہاں، چست کنگ بوگا ہاں، برگ بوگا ہاں۔ تو اے سجے بلوچ ءِ خاطرا، چاہے وکیل ہے، ہیومن رائٹ ایکٹیوسٹ ہے، چاہے بی وائی سی ہے، چاہے لواحقین ہے، لواحقین کلیئر ہاں، باقی قوم کلیئر ہے۔ ہمیں کہ پڑھا لکھا میں ایکٹیوسٹ ہاں، ایشانی توکا کمو ریئلائز کرنے کی ضرورت ہے، چیزاں سمجھے کی ضرورت ہے۔ تو آئی چی ڈیمانڈ کرے یا موومنٹ چلائے دنیا پیش دارے یا منیتے یا نہ منیتے، اے چیز نوں بلوچ ءِ سرا ڈیپینڈ کن۔ سر، تو انچو کہ گراؤنڈ ءِ گپ جائے، ادا یک کاؤنٹر نیریٹو اے کہتے کہ بلوچستان ءِ گراؤنڈ، بلوچستان تا ہیومن رائٹس ایکٹیوسٹ، مئے وکیل، ایشانی نزوری چی؟ ہمیں کہ سندھ ءَ ما گندیں، سمی ءِ خلاف ءَ بھی ہمیں کیس کارمرد باں، بند کنگ بھی۔ آ گوشاں کہ سندھ ءِ وکیل یا سندھ ءِ ہیومن رائٹس ایکٹیوسٹ سکا توانا۔ مئے ادا نزوری گڑا کجام ہے یا سبب چی ہے؟ سندھ گراؤنڈ و بلوچستان گراؤنڈ فرق چی ہے؟ کمپیریٹیولی ترا یک چیز سمجھگ لوٹی کہ بلوچستان یک وار زون ہے، سیکیورٹی، یک ٹیریٹری ہے، سیکیورٹی حساب ءَ آپ ڈیل کنگ بی، نہ پارلیمنٹ ءَ ڈیل کنگ بی، نہ آئین ءَ ڈیل کنگ بوگا ہے، نہ عدلیہ ءَ ڈیل کنگ بوگا ہے۔ سندھ، سندھ گورنمنٹ، بلوچستان، بلوچستان گورنمنٹ ءِ توکا زمین آسمانی فرق ہے۔ یکے سمی کورٹ آرڈر ءَ چہ ریلیز نہ بوتا کہ وکیل آئی کیس چلائینتا و عدالت ءَ چہ آئی ضمانت ءِ چیزے، 3 ایم پی اے ضمانت تو نے، آئی آرڈر ءِ چیزے گپتا۔ سندھ گورنمنٹ ءَ وتی 3 ایم پی اے آرڈر ودڈرا کرتا۔ یک اے چیز انڈرسٹینڈ کنگ لوٹی۔ دومی ایش کہ ادا بلوچستان ءَ تو گپائے مرچانا سجی وکیل 26می ترمیم آتک، الگی چیزے، چک کمپرومائز، سی وی جیبا ہیں، ڈرٹی پالیٹکس، الگ چیزے ہستے، من اشی ڈیفینڈ نہ کناں۔ نو کورٹ اور جج بھی پہ 26می ترمیم ءَ کس اگر چیزے کنگ لوٹی بھی آئی اختیار نہ یا پش نہ کپتا۔ نو سجے پارٹی ونگ بوتگاں وکیل، کس نون ءِ گے، کس پیپلز پارٹی ءِ گے، کس فلان پارٹی ءِ گے، کس فلان پارٹی ءِ گے۔ مئے کہ ہم خیال سنگتاں، ادا اول تو ایشی کہ اسٹرونگ پلیٹ فارم کجائیں، پارٹی کجائیں، آئی لائر ونگ کجائیں۔ اے چیز مارا سمجھگ لوٹی، مارا انڈرسٹینڈ کنگ لوٹی۔ آرگنائزڈ وے ءَ چوشیں ہچ چیز ما نہ بنائینتا۔ اور پروفیشنل بیہیویئر سک کمی، ہر کس کہ لا سرا بھی اوپینین دیگا ہے، جوڈیشری سرا بھی اوپینین دیگا ہے، وکیل سرا بھی اوپینین دیگا ہے، قانونی بارے سرپدی نہ داری۔ تو جرنلسٹ ئے، تئی منا چہ شتر تو وتی کارا زانے، باید ترا چہ من چیزے جست بکناں اور بگوشاں کہ یار، بحیثیت جرنلسٹ آئی کار ادا آئی رائے ہے، ادا وکیل رائے ہے، ادا دانشور رائے ہے۔ اے چیز ما بالکل ختم کرتا۔ مئے مصیبت ایش کہ ہر مردم ہر چیز ماہر ہے۔ ادا مارا یک شرے پلیٹ فارم لوٹی اور ہمیں حد اسکا کہ آ صرف ہیومن رائٹ ایکٹیویزم پہ کا۔ آ مختلف ونگ بنائیت کا، یک فرنٹ شکل دیما کہ نو پچار 3-4 ماہ ءَ، خاص کر 22 مارچ ءَ چہ آن ورڈ، نو ڈیلی چکا مردم تے چست کنگ بوگا ہاں، ایکسٹرا جوڈیشل کلنگ ءِ شکار بوگا ہاں، مسنگ کنگ بوگا۔ نو احتجاج کنوک کس نہ۔ نو سرکار تو یاد اس کا آتا لاشان وتی مرضی ءَ کل کنگا ہے اور اے بھی شک ءِ نگاہ چارگ لوٹی، کل کنگا ہے یا کل کنگا نہ، لاش کجا برگا ہے، نو تو کس گپ کنوک نہ۔ الٹا نقصان بو، نقصان اے خاطر بو کہ پولیٹیکلی تو تجزیہ کنے، چیزان چارے، ترا وتی تو کہ ردوم زورگا ہے، تو قدم زورگا ہے، آدا بھی ترا چارگ لوٹی۔ من ہمے خاطر عرض کو کہ تو وار زون توکا ہے، کانفلکٹ زون توکا ہے، ادا پولیٹکس ءِ وتی رولز اینڈ ریگولیشنز با، ادا پولیٹکس ءِ وتی دود ربیدگ با، ادا وتی لا بیتے، آ لا ءَ کہ تو کراس کنے تو دژمن ءَ موقع دے کہ تئی موومنٹ ءَ ختم پکن، تئی موومنٹ ءَ کرش پکن۔ اے چونیا ہیومن رائٹ ایکٹیویزم نہ لی۔ بلوچستان چہ ڈنا بھی تو پچار ہیومن رائٹ ایکٹیویزم ءَ پسند نہ کن۔ اے تئی سرا ڈیپینڈ کہ تو چونے اسٹریٹجی بنائینے، پارٹی بنائینے، تنظیم بنائینے، فرسٹ لیڈرشپ، سیکنڈ، تھرڈ لیڈرشپ بنائینے، ہیومن ریسورس تو ڈیولپ کنے، تو چون وتی خاطرا جرنلسٹ ونگ بنائینے، تو وکیلانی ونگ بنائینے، آیا کس دانشور استے نیستی، آئی سروسز انت تو چون زورے، چونکہ دانشورا کس ڈکٹیٹ کتے نہ کن، کس آئی پابند کتے نہ کن، آئی چہ ہیلپ زرت کرت کن۔ اے چیز لیک کنگا ادا مسنگ انگت مئے چاگردے توکا۔ من نوں گندگا ہوں، من ادے گراؤنڈ ءَ بار بار عرض کنگا کہ گراؤنڈ ءَ من پولیٹکس ءِ گپا ہوں۔ گراؤنڈ ءَ چہ برزا اگر کس دو تنظیم ءَ سئے یا چار ءَ آ تو قوت ءَ ادا گنجائش است۔ من اے گوشگا نہ ہوں کہ قابل تعریف تقسیم یا باز تنظیمانی بوگ، لیکن طاقتور اگر دو سے گروپ بنائینی سمجھا کہ نوں زور ڈیڑھ انٹی مسجد بنائینی، پنچ رکنی پارٹی ہیں، پنچ رکنی تنظیم ہیں۔ اے ماہ ءِ توکا اے گوشاں ما ڈائسپورا، ڈائسپورا اے ماہ ءِ توکا پنچ تنظیم واجہ بنتگ اور منی معلومات مطابق ششمی بنگا ہیں۔ ہر تنظیم ءِ کیبنٹ ممبر وتی جاگہ، کیبنٹ پورا بوگا نہیں۔ بھئی ضرورت چے ہے؟ ادا گراؤنڈا بھی ہمے وڑے تو گندے پنچ پنچ رکنی تنظیم، 10 10 رکنی تنظیم، بھئی انو اے بی وائی سی ءِ رندا نوں تو شما یک جا بئے، یک موقف ءَ گوما بیائے، دشمن ءِ خلاف کم از کم شما پر آ ہر محاذ ءَ یک جائے۔ کس منا بگوشی کہ تئی مخالف کجام پارٹی، کجام تنظیم یا سیکورٹی ادارہ یک دومی ءِ سرا آن الزام جتا گوشتا جی اے کاروائی من، یعنی اے تنظیم ءَ بلوچ ءَ مسنگ نہ کرتا، فلانا ءَ کرتا، اے تنظیم ءَ بلوچ ءَ ایکسٹرا جوڈیشل نہ کرتا، فلانا ءَ کرتا، اے تنظیم ءَ بلوچ چست نہ کرتا، فلانا۔ کدی آ نیمگا چہ چوشیں الزام دیستا کسے ءَ؟ مئے نیمگا چہ آرٹیکلانی توکا الزام، انٹرویوزانی توکا الزام، ہما بچکانہ حرکت، کردار کشی، لیگ پلنگ اور انگت چیزانا انڈرسٹینڈ کنگ۔ نوں تئی سرزمین ءِ سرا، بحیرہ ہرمز ءِ سرا پورا دنیا ءِ سجے پولیٹکس بوگا ہیں۔ بلوچ ءِ موقف ءَ پچار واجہ، چاہے لیگلی پچارے، چاہے انٹلیکچولی پچارے، پولیٹیکلی پچارے یا جرنلزم ءَ پچارے، ہنچو خوش فہمی ءِ شکار، ہنچیں کسانیں کسانیں موقف، بھئی تو اسٹیک ہولڈر ترا کس منتا، تئی موقف زورگ بوتا، ترا چیزے گوشگ بوتا، یا انچو وت سرا وا بیگانی شادی میں عبداللہ دیوانہ۔ ادا گراؤنڈ بھی ہمے وڑے، ما ادا نشتگ، ما گندگا کہ چکسے مزنیں پولیٹیکل موومنٹ بنگا ایں۔ ہچ پولیٹیکل موومنٹ، ہاں، وار زون ءَ من بار بار گوشتا، پولیٹیکل موومنٹ بنت نہ کن۔ تو آئی خود صرف اور صرف تو ہیومن رائٹ ایکٹیویزم کنے، گراؤنڈ ءَ چک تو برداشت کرت کنے، اور آئی اے عمل ءَ چہ 22 مارچ ءَ رند ءَ اے کریک ڈاؤن ءَ چہ زانگ بو کہ آئی ہیومن رائٹ ایکٹیویزم پسند نہ بی، سوشل میڈیا ایکٹیویزم پسند نہ بی، ایشی مطلب اے مؤثر اے، ایشی توکا اثر است اے۔ بلے نا، ہمیکہ ترا سوشل میڈیا ءَ، مطلب، مئے کرا سیاسی ورکر نہ، سیاسی ملازم ءَ، معذرت ءِ گوما، یک تو اے ہمے سوشل میڈیا ءَ گندے، ہر چیز ءِ ماہر ترا رسی اور بلوچانی توکا اے، ترا اسرائیل ءِ ماہر رسی، ترا ایران ءِ رسی، ترا امریکہ ءِ رسی، ترا انڈیا ءِ رسی، ترا پاکستان ءِ رسی، بلے بلوچ ءِ حوالے ءَ تو ہچ چیز نہ گندے۔ اگر اک تئی کرا ماہر استے، تو گڑا قوم ما ادا نشتگ بدحال پرچا؟ ما بزگ ءَ پرچا؟ مئے مسئلہ پرچا حل بوت کت نہ کناں؟ تو واجہ تو وکیلانی کہ گپا ئے، یک تو اے وجہ ایں کہ سجیں انفلوئنسڈ ایں، چہ 20ویں ترمیمی رندا چوشیں مزنیں کس توقع مداری۔ ہاں، بی وائی سی فورمانی سرا روگا ایں یا لواحقین روگا ایں، من اے چیزا بالکل گوشاں کہ برواں، اے فائدہ مندے کہ تئی چیز ریکارڈ ءَ بیاہاں، آ نہ لوٹی کہ چیز تئی ریکارڈ ءَ بیاہاں۔ باقی گزارش ایش ایں کہ پنچ لکھ قوم ءَ وکیلاں یکجا کئے کاں؟ دانشوران اگر ہستے تو یکجا کئے کا آئی خدمتاں زوری؟ جرنلسٹان کئے یکجا کا؟ یک منا چہ میڈیا گروپ تو بلوچ پیش بدار۔ اسلام آباد چہ بگر جرمنی، یو کے اس کا بلوچ سرا یوٹیوبرز کیا؟ یوٹیوب چینل کیا؟ بلوچ میڈیا گروپ کجائیں؟ بلوچ لائر ونگ کجائیں؟ بلوچ اگر ڈاکٹر بلوچ نامہ تو بنتگا، یہ بلوچ نیا، تئی تحریک نیا۔ انٹرنیشنلی بگر ادا لوکل تئی تحریک، پولیٹیکل موومنٹ، مسنگ پرسنز، لواحقین، یقین کا این جی اوز پروجیکٹ بنتا مردمانی خاطرہ، قومانی خاطرہ اور بعض ریسرچرانی خاطرہ صرف اور صرف این جی اوز پروجیکٹ ہے۔ آ پروجیکٹ کئے آئی فنڈنگ کا، پرچا کہتے، چون کہتے، آ چیز بھی سرا سمجھگ لوٹی۔ بعض مردم گوشن کہ جی فلان کیس معاملہ نے توکا غیر بلوچ زرتگے، ما بالکل آئی حقا نیا، لیکن کجا آیا ما بلوچ کہ مردم آئی بزوری؟ سپریم کورٹ ءِ یک وکیل تئی کرا نہ، پروفیشنل وکیل، پروفیشنل جرنلسٹ اور یک ایکٹیوسٹ ءِ توکا زمین آسمان ءِ فرق ہے۔ کیمپس پالیٹکس کنوک ایکٹیوسٹ اور سیاسی ورکر ءِ توکا بھی من نزدیک ءَ فرق استے۔ مئے کرا سیاسی ورکر باز کم آ، لیکن مصیبت ایش لیڈر سک باز آ، ورکر نہ، لیڈر سک باز ہیں۔ لیڈر بنگ سک گران ہے، اول تو سیاسی ورکر تو ببو، ایشی سرا کس گپ نہ کن، ڈیبیٹ ڈسکشن نہ کن۔ پدا بھی نوں ہر جاگہ برو، بھئی تئی کرا وتی جندے وکیل نہ، تئی کرا وتی ٹیم ورک نہ، تئی کرا وتی جندے چیمبر نہ۔ اے چیزانا معاملاتاں تو چو انڈرسٹینڈ کنے؟ تئی وتی سیاسی ورکرانی رویہ ہم گندے، ترا ترس کئیت، ارے اے سیاسی ورکرے یا اے بدماشے۔ مردم، شریف مردم، پڑھا لکھا مردم، ایشانی گوما گپ جنگا ترسی۔ تربیت بالکل درمیانا چہ شارٹ ہے۔ ٹک ٹاک سجے ہر چیز ایم اے چیزے ٹک ٹاک ءِ سرا، ہر کس ءَ ٹک ٹاک ءِ فالوور است، آ لیڈر ہے، آ سیاسی ورکر ہے، آ راہشون ہے۔ ٹک ٹاک ءِ سرا اگر چیز بہ باں تو گڑا تئی مخالف ہے، ہر چیز بھی ٹک ٹاک ءِ سرا، آئی حالا پچار، وتی حالا پچار۔ سب کانٹیننٹ ءِ تقسیم ءَ پچار، یک جاگہ قومے بوتا، آئی تنظیم بوتا، پارٹی بوتا، لیڈرشپ بوتا، مرچی آ کجا سر ہے؟ نوں اے ایران اور اسرائیل کانفلکٹ یک چیزے ثابت کو کہ ادا صرف اور صرف ہر کس ءِ کرا زانت استے، علم استے، ٹیکنالوجی استے، دنیا ءِ سرا، قومانی، راجانی سرا، دماغانی سرا ہما حکمرانی کا۔ دگہ کس گڑا حکمرانی کرت نہ کن، دگہ کس پش نہ کپی اور دگہ کس ءَ را دنیا جست بھی نہ کن کہ تو وجہ کئے، تو پرچا ادا نشتگے۔ سر، ادا تو انچو کہ گراؤنڈ گپ جا، خاص بی وائی سی و مسنگ پرسنانی کیس چنچو پولیٹیسائز بئیگا ہے، ایشی ایز این ایڈوکیٹ تئی ہیالا کجام کمی ہے کہ بجائے ایشیا کہ ایشیا یک شریں ٹریکے بدنت، گیشتر پیچیدہ کت؟ پرچا موومنٹ و ما دیستا نا، بی وائی سی قیادت کہ بند بو، گراؤنڈ پولیٹکس ہم بو، آئی بارا شور شار ہم بو، گڑا کمی کجا آیا؟ من بار بار گوشگا ہوں کہ گراؤنڈ وتی پولیٹکس ہے اور open politics, underground politics. من اوپن پولیٹکس بار بار گپا ہوں، گراؤنڈ بھی ہمیشہ، اوپن پولیٹکس بھی ہمیشہ، سرفیس گپا ہوں۔ 2000 ءَ چہ 2025 ءَ مرچی 25 سال ءَ تئی کرا اگر یک چیزے ہستے، آ صرف مسنگ پرسنز اور لواحقین ءَ، اے پولیٹیکل پروگرامے نہ، روز اول ءَ چہ من گوشتا۔ ایشی ءَ مائنس کا، تئی کرا نہ ورکر ہستے، نہ کیڈر ہستے، نہ پولیٹیکل پروگرام ہستے۔ سجیناں ایشی ءَ پروگرام بنائیتا، منا تو مسنگ پرسنز لواحقینانی سرا بزگ کئیت، منی نہ طرفا چہ آنا سلام ہے، اے لواحقینان ماس و پس و گوار و براسانا، ٹھیک ہے۔ پارٹی تنظیم نہ بنتا، لیڈرشپ نہ بنتا، ایکٹیوسٹ تئی کرا استے، سیاسی ورکر تئی کرا نہ، انو اے موومنٹ ءَ ظاہر کو اے چیز نا کہ سیاسی ورکر تو نہ، زیادہ سے زیادہ ایکٹیوسٹ بوتگاں اور کسے را کیلکولیٹ کرت نہ کو اے نقصاناتاں اور اے چیزاں۔ لواحقین الگ چیزے، سیاسی ورکر الگ چیزے۔ لواحقین چکا پڑھا لکھا ہے، سیاسی ورکرے ہر چیزے آ پولیٹکس کت نہ کن، لواحقین پولیٹکس ءَ لیڈ کرت نہ کن کہ آئی وتی مجبوری و معاملات ءَ۔ تو انڈر گراؤنڈ پولیٹکس ءَ ہر چیز کہ ادا بوجھ آنی سر ایر کرتگے، ادا گراؤنڈ ءَ بھی تو ہر بوجھ لواحقینانی سر ایر کرتگے۔ پارٹی اور تنظیم، سیاسی ورکر اور کیڈر تو من ہچ گندگا نہ ہوں۔ سر، ببخش، میانا توار تئی شت۔ ما لاسٹ جست اے کنگ لوٹاں، نی منی توار آئے گا سر تئی کرا؟ جی ہو، جی ہو، شمئے توار پیداکیں۔ منی توار آئے گا سر تئی کرا؟ جی ہو، تئی توار آئے گئے، تئی توار آئے گئے۔ ما ببخش، تقریباً منی کرا بھی انٹرنیٹ سک سلو ہے، تئی کرا بھی۔ لاسٹ جست سر من اے کنگ لوٹاں، سپریم کورٹ ءَ کہ انی کہ ایک کیس ہستے، چوشکہ بلوچ ءَ گوں سپریم کورٹ ءَ آ وڑیں ان ایکسپیرینس یا ما گوشت کنیں قانونی حوالہ ہما کہ پیچیدگی مارا زانگی آں، ما حساب ءَ سر نہ ایں۔ گڑا اے بی وائی سی ءِ قیادت ءِ کیس اودا ایشی ءِ باندات چون بی؟ عوام، مئے بلوچ راج اگہ اے وڑے خوش فہمی ءَ بداری کہ چی رستگا مارا؟ من روگے حقاں ہر ٹائم ہر فورم ءَ روگے استعمال کنگے اور دنیا پیش دارگے کہ جی ایش من شتا۔ ایکسپیکٹیشن دارگ، چکا تئی مسنگ پرسنز بازے بوتگاں، کورٹاں چہ چکا اتکگاں، ایکسپیکٹیشن دارگ شر نہ، اسٹرگل کنگ ضروری ہے۔ مایوس بوگ غلط ہے اور اسٹرگل ءَ یلہ دیگ بھی غلط ہے۔ پریس کلب چاہے بہ بی، چاہے روڈ بہ باں، چاہے کورٹ بہ بی، چاہے میڈیا بہ بی، جلسہ، جلوس، مظاہرہ، اسٹرگل ہر حالا کنگی ہے۔ یک دومی ءَ کمک دئیگی ہے، ہما بلوچی ءَ گوشن کوپگ دئیگی ہے، بلے دیما روگی ہے، جنزان بوگی ہے۔ منی توار آئے گا سر؟ ہیلو؟ ہیلو؟